Bonjour mes chers étudiants, donc on va continuer avec la série des exercices qui ont été proposés aux examens des années précédentes. Ça c'est l'examen de, je pense, 2015 ou bien 2016, donc peu n'importe. On a le francium 87 239 est un élément radioactif. Donc c'est un élément radioactif bêta-. Euh, Sa période radioactivité. Donc ديما يقول لكم لا بيريود radioactive هي تي، هذيك كيقصدوا بها لا دومي بيريود، يعني تي ان دومي. توجور هذيك تي هي تي ان دومي. هاي عطانا تي ايغال 2 ans، يعني تي ان دومي. Écrire l'équation de désintégration correspondante sachant que le noyau résiduel est x avec الA ديالو z ديالو، وعطاونا ثلاثة وغادي نختاروا واحد فيهم. دونك اللي غادي يكون قريب هو الاحتمال القريب هو عندنا 87 اللي غادي يكون aux environs de 80، هو غادي يكون le radium 88، ولكن غادي il faut le démontrer. C'est bon. Donc on va commencer. Bismillah. Donc la question il dit écrire l'équation de désintégration correspondante sachant. Donc l'équation de désintégration elle a bêta moins. Donc bêta moins le stylo bêta moins هو l'électron moins 1 0. Donc première question. Donc réponse. Première réponse. Équation de désintégration. Donc je me rappelle c'est l'année 2018, l'examen de 2018. Donc c'est l'équation de désintégration correspondante. Donc شنو هي؟ وعندنا la période هي t عطاونا est égal 2 ans. 2 ans ماشي 20 ans. Plutôt 2 ans. 2 ans. C'est bon. Je vais تقول 20 ans عاوتاني. دونك هذه توجور هي لا دومي بيريود تي ان دومي. هذه باغ ديفو ديما يعطيكم تي، هاد تي كبيرة يعطيوها لكم هي تي ان دومي، هي هذه. وهنا هنايا ان زيرو. ان زيرو هو داك لو نومبر دو نوايو اللي كيكون في الاول، وكيزيد هو كيبقى يتناقص ينقص حتى يمشي يقدر يولي ما يبقاش. المهم كيبقى بزاف باش كيديزانتيغرا، كنقولوا لا ديزانتيغراسيون. وهنايا سي ان زيرو كي كوريسبون لتي، سوا ديزون هذيك تي هي نقصو بها تي ان دومي. سي بون. هاد ان زيرو بليتو سي ان زيرو سور دو. دونك ان زيرو سور دو يعني النص من هنا حتى لهنا مشى لنا النص نتاع لي نوايو ديالنا، النص ديالهم مشى لنا. سي بون. عاوتاني كون نزيدو النص ديال هادي تولي لنا ان زيرو سور كات، يعني النص نتاع النص، يعني لو ان كار مشى لنا. من يقول لكم مثلا لو ان دومي تحسبوا هاد تي، ومن يقول لكم مشات لنا لو 3 كار ولا مشات لنا 75%، من يقول لكم مشات لنا 3 كار او بيان كي 3 كار، شي خطات يقول لكم 3 كار، شي خطات يقول لكم 75%. سي لا ميم شوز. من يقول لكم مشات 75% يعني راكو هنا، يعني غادي تحسبوا هاد التي هادي.
تي ان كار يعني غادي تقسمو هاديك على 4. وكاين عاوتاني بالحساب، نقدروا نحسبوها بالحساب سي بون. دونك ريفونون ا نو موطون. حنا في الاول واش قالوا لنا لا رياكسيون؟ عندنا لو فرانسيوم 87 239. le francium 87 239 قالوا لنا est un élément radioactif بيتا موان. شنو معناتها بيتا موان؟ يعني غادي يكون هنا عندنا واحد الالكترون ويكون عندنا هنا داك ليليمون ولا ريزيدويال ديالنا اكس زد ا. دونك هادي نقولوا لها كي نقولوا لها ليكواسيون دو ديزانتيغراسيون. عندنا تي بعدا l'équation de désintégration du francium 87 239. C'est bon? Donc là l'élément résiduel ديالنا ou le noyau résiduel هذا هو le noyau résiduel. كنقولوا le noyau résiduel. C'est bon? Donc غادي نطبقوا la loi de conservation. Loi de conservation de la charge Z et du nombre de masse A. Donc il nous conduit un minuscule nous conduit à. Donc on a 87 est égal à moins 1 plus Z, ou 239 est égal à 0 plus A. Donc عطاتنا Z عطاتنا 88 و A تبقى 239. دونك ليليمون ريزيديوال هما عطاونا 3 ديال الاختيارات. عطاونا لو راديوم هو اللي هو 88. دونك X à Z et plutôt X à Z الفوق à Z correspond le radium ها هو le radium 88 239. C'est bon. Donc je vais retenir écrire l'équation sachant que il y a déterminer x, a et z. Donc x a et z a. À partir de la loi de décroissance, radioactive n égale n0. Donc هنا عندنا واحد الخطأ بعدا خصنا نصحوه. هنا عندنا dessiner عندنا t est égal à log de 2 sur lambda. t راه غلط. log de 2 بوحدها sur lambda. t est égal à log de 2 sur lambda. C'est bon. ماشي هو دايرها هكذا، داير log de 2 sur lambda. non غلط، c'est log de 2 sur lambda. log de 2 ها هي بوحدها sur lambda. c'est bon. appliquer.
Donc la question, à partir de l'ordre de croissance, n égale n0, deuxièmement, n est égal à n0 exponentielle moins lambda t, sachant que t est égal à log de 2 sur lambda. Calculer le temps pour que 50% des noyaux d'un échantillon de francium se désintègrent. Donc on va calculer le temps pour que 50%, يعني النص نتاع داك le noyau, les noyaux اللي عندنا, des noyaux d'un échantillon, des noyaux, 50% des noyaux d'un échantillon يعني عندكم واحد l'échantillon فيه هذوك le nombre des noyaux n0 de francium 87 239 se désintègre. C'est bon. والتي عطاونا تي égal à 2 ans. وكما قلت لكم ديما هذيك التي هي هذه سوا ديزون هي تي ان دومي. il correspond à n0 à n0 sur 2. دونك هنا عندنا ملي كنا داك الشيما غنكون كي درتوه في الكور, هنا عندنا n0 ملي تكون ليشونتيون كامل غادي يبدا يتفتت يديزانتيغرا ويبدا ينقص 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 حتى يمشي لهنايا. دونك هنا غادي يفوت بواحد لا فالور اللي كنحتاجوها n0 sur 2. دونك هنايا 50%, يعني 50% يسي ديزانتيغري و 50% il reste. دونك حنا اللي يهمنا هذه هي اللي كتهمنا, هي تي ان دومي اللي كيرمزوا لها توجور بالتي. دونك حنايا بهذه غادي ساهله نقدو باغ بروميير ميثود مانيش عارف واش البروف دارها لكم ولا لا. بروميير ميثود تي ان دومي اتيغال تي اتيغال عطاونا شحال, عطاونا عامين اتيغال 2 ans. و باغ لو كالكول دوزيام ميثود غادي نجيو نديرو n de t est égal à n0 exponentielle moins lambda t. c'est bon. وعندنا واش قالوا لنا لا مواتي يعني 50% de n0 50% de n0 شنو هي ان دومي دو n0 اللي بقات لنا. يعني حنا خصنا نفتشو على هذا. مثلا كون قالنا مثلا 75% يعني شنو هي 3 كار. يعني غادي نجيو هنا وهذه il va correspondre يعني 3 كار مشات وبقات لنا 1 كار يعني n0 sur 4. يعني غادي نديرو n0 sur 4 هنايا بلاص ما نديرو n0 sur 2 نديرو n0 sur 4. لو كان قالنا مثلا 75% سي بون. دونك ما ديروش 3 كار دو n0, ديرو داك اللي باقي. شحال من واحد غير يسمع لو 3 كار دي سو ديزانتيغر كيمشي يدير 3 كار دو ان 0. لا, حنا نشوفوا هاد القيمه اللي لنا il correspond 3 كارها مشات ما بقاتش. من وصلنا لهنا داك لو ان كار اللي باقي حنا خصنا هذيك التي اللي هنايا. ولكن في هاد الحاله حنا قالوا لنا 50%. دونك واخا نغلطوا نقدروا نديروها ان دومي لان ان دومي الفوق و ان دومي لتحت. دونك غادي تجي هنايا. دونك غادي نفتشو على هذه سي بون. دونك علاش كنقول لكم ديروا هذا لو دياغرام هذا مهم بزاف به باش تريزونيو باش تبان لكم القيمه ديال ديك لا بيريود اللي كنت تفتشوا عليها. دونك تيغال ان دومي ان زيرو. دونك غادي ان زيرو مع ان زيرو تمشي تولي لنا اكسبونسيال موان لوندا تي تيغال ان دومي. دونك غادي نديرو لوغ منا ومنا. لوغ دو اكسبونسيال موان لوندا تي تيغال لوغ دو ان دومي كي تيغال موان لوغ دو 2.
حنا عارفين في الرياضيات بلي log de واحد على a هو ناقص log de a. Ou exponentielle, log de exponentielle d'une fonction, c'est cette fonction, donc moins lambda t est égal à moins log de 2. Finalement, lambda t est égal à log de 2. Ou radit t est égal à log de 2 sur lambda. Or, lambda à quoi est égal? Lambda est égal à lambda ou la t égale log de 2 sur lambda. Yani lambda égale log de 2 sur t. Log de 2 sur t. Lambda est égal à log de 2 sur t. On va remplacer. Donc t, ça implique que t est égal à log de 2 sur lambda. Lambda est log de 2 sur t. Donc, simplifie la t. Donc t est égal à t. Donc هذا ان بياج. شحال من واحد يجي ويلقى تي ايكال تي ويبقى يشكي يقول لك لا هذه هي نيشان. دونك تي هي تي. سي بون. دونك جيسبر واه باقي واحد لا كيسيون. بقات لنا واحد لا كيسيون. اش قالوا لنا؟ قالوا لنا بلي pendant la désintégration du francium, il y a eu émission d'un photon gamma. Quelle est l'origine de ce photon? Donc, le francium, troisième question, le francium, بعد شحال؟ le francium, alors le francium, voilà, le francium, 87 239. 87 239. عطانا واحد par des intégrations bêta. عطانا le radium. عطانا le radium 88. Le radium 88 239. Avec le radium 88 239 mais quand stable, il était excité. Donc puisqu'il était excité, غادي تكون une deuxième réaction. غادي يعطينا le radium excité 88 وهنا 239. غادي يعطينا واحد لو راديوم ستابل ولا في ليطا فوندامونتال 88 239. غير هو غير واش ما يبقاش اكسيتي. هنا راه فيه الضوء كيتحرك بزاف. هنايا راه صافي ما بقاتلوش ديك الانرجي. هذيك الانرجي طلقها غاما. هذيك الانرجي اللي كيسولوا عليها هي غاما. Donc, pendant la désintégration, il y a émission d'un photon gamma. Quelle est l'origine de ce photon? Donc, l'origine de ce photon, c'est il y a des gamma. Donc, l'origine de ce photon est due à la radiation gamma, qui est due au passage excité, état excité, وهنايا عندنا état fondamental ou bien stable fondamental. Donc qui est dû au passage du noyau résiduel R, le radium 88 239 de l'état excité à l'état fondamental. دونك يعطينا هذاك كيما هاي لا ريكسيون ديجا كتبتها.
وشي خطرات يعطيكم مثلا يقول لك يعطيك مثلا الانرجي او غاما، يعطيها لك اون جول ولا يعطيها لك اون نيما، ولكن المهم خصكم ديروها اون جول، ويعطيك اش ويعطيك سي، ويقول لك كالكولي هذاك ديك لوندا ديالنا، يعني لينيرجي، يعطيك لينيرجي يقول لك كالكولي لوندا، يعني لا لونغور دوند. كدير له او غاما، هذه ما كايناش ولكن تقدر طيح لكم كيستيون في ليكزامان. او غاما تيكالا اش مي تيكالا اش مي غاما. هذه لينيرجي نتاع غاما ماشي او فوا غاما، لينيرجي يعني نتاع غاما. اش مي غاما هي اش سي sur H, c'est sur l'onde gamma. Donc, l'onde gamma est égale à HC sur E gamma. ولكن هذه خصها تكون اون جول، إلا عطاها لكم اون نيما خصكم تحولها اون جول. Donc j'espère que j'ai répondu à toutes les questions. Je vous remercie d'avoir suivi cette vidéo. Si vous la likez, vous la partagez et vous abonnez. من تابوناو باش غير يكون شي اكزرسيس ولا يوصلكم باش ما تبقاوش عاد تفتشوا عليه. سي بون. دونك بون كوراج بور لي زيكزامان اي à la prochaine.